مرحبا بمشاهدي لو دي جي تي في ومستمعي لو دي جي راديو بحلقه جديده ديال الفار. حلقه اليوم غادي نتناولوا فيها واحد الموضوع جديد، الا وهو موضوع اكتشاف وتنقيب على لاعبين جدد وفي سن صغير ولا سيما في العالم القروي. معايا اليوم في هذه المناقشه هذا الموضوع السيد واحد مؤسسي هذه الجمعيه ديال الكويريه سيد زياد بلواد. سي زياد مرحبا بك. سي زياد عرفنا على شخصيتك وعلى شكون انت سي زياد وكيفاش درتي تاسيس هذه الجمعيه ومع من اسسوها. شكرا جزيلا على الاستضافه. شكرا سي محمد. زياد بلواد بريزيدون دو لاسوسياسيون كواريا مبادره كواريا انيسياتيف اي لو كوفونداتور دو لا بلاتفورم كواريا.com. هذه البادره اللي لونسيناها انا و عبد الصمد كي ريزيد في لي زيتازوني كانت اون بلان بانديمي اون بلان كوفيد كانوا الناس ديك الساعه فاش جانا الكوفيد توت بيرسون تيت اورينتال كيفاش يكومبلي القوت اليومي ديالو. هذه هي الفكره جاتكم من هاد من هاد لان كيما عرفتي بان هاد لو فيد اللي كان في ليزاكتيفيتي سبورتيف. تري بيان. لانتيرومبسيون ديال لاكتيفيتي تاع لي زاكتيفيتي سبورتيف خلاتنا نشوفوا كيفاش نلقاو واحد الريبونس لهذه الاشكاليه. ابخي واحد البرين ستورمين وتفكير عميق وتبادل الراي مع عبد الصمد حيت عنده واحد الخبره في لي زيتازوني في الكوتشينغ وفي التدريب الكروي، لقينا بانه راه حنايا في صدد نخلقوا واحد المنصه اللي بلاتفورم اللي بتحاول تخلينا نجمعوا كاع لي سبورتيف سورتو لي جون دو كورون وإناثا في نفس المنصه. لي سبورتيف كيما بغاو يكونوا جميع الرياضات. لا حنا اون سبيسياليزي اون فوتبول. اون فوتبول داكور داكور. جينا بالفوتبول فيو كو لامباكت تاع الفوتبول او نيفو ناسيونال ولا انترناسيونال كيما تعرفوا السي محمد كره القدم عندها واحد لامباكت اللي تري بوبولار ابسوليومون. بما انها تري بوبولار تيجي واحد لامباكت ايميديا. جينا وحنا نلونسيو ان شاء الله الرحمن الرحيم لا بلاتفورم لو 20 سبتمبر 2020 جوست ابري ديبي دو لا بانديمي. اكزاكتومون. هاد البلاتفورم هادي هي عباره على واحد الملتقى واحد ليسباس فين تيتلاقاو لي جوور كي سويت فيغ اون كارير. باش نفسرو للناس هو ملتقى فيرتويال. فيرتويال اكزاكتومون. سي ان سيت ويب عباره على سيت ويب اللي تيتقيدو فيه الدراري من 7 سنين حتى ل 21 عام تيحاولوا يديروا الخاصيات اللي تيجمعوا فوتبولور سين العمر باش يضرب باش يتمي اون بليس عنده واحد ليسباس ديدي انفيني باش يلوح لي فيديو ديالو. اذن الا فهمت السي زياد هو ان لعاب ديال الكره ولا مهتم بكره القدم كيدخل عندكم لو سيت كيحط البروفيل ديالو وبعد الاخر حتى الفيديو ديالو ياك باش تفسر باش يكون واحد السي في ديالو الريال بيخول الحلقه المهمه عندنا هو الكوتش ولي زاجون ولي كلوب باش حتى هما يكريو ان كونت في كويريا في المنصه ويبداو بلا ديتيكسيون. هنا بدينا بالرقمنه. خليني من اون سي دي بلاص لشي بلاصه نمشي نشوفو ماتش وداك الشيء وهذا هذا تيقدم لك البروفيل ديالو للكوتش والكوتش كيدخل تيقلب على اللعاب اللي غيصلح ليه ولا تري بيان غير باش الناس تعرف شنو هو هذا افيك دي تكنولوجي مودرن بور لا ديتيكسيون بور لا ريشيرش اش بغا الدراري صغار 14 عام في مينا انسي دو سويت تتلقى بان البلاتفورم عاطياك واحد ليسباس دو كان دو طون بعدا دابور على لي كوتش ولا لي كلوب اي اون ديتيكسيون ايميديا داكور اون فوا تيبان لك البروفيل اللي تيعجبك تتواصل معاه ديريكتومون تما تنتهي المهمه تاع المنصه. داكور سي زياد دونك انا عجبني هذا اللاعب هذا كي غنتواصل معاه هو تيكون هذاك اللاعب تيكون حاط لي كوردوني ديالو حاط كل شيء ويمكن يبغي يمشي مع هذاك ولا ما يمشيش تتجاوب معاه عباره على تشات تيتواصل معاه المدرب تيقول له الله يخليك راه شفت لي فيديو ديالك عجبوني تتلعب مع الفريق الفلان فلاني واش يمكننا ديك الساعه نديروا واحد ديتيكسيون فيزيك يعني ملي تيشوف هو اترافيغ لو فيرتويل اون لين
كاع لي كاركتيرستيك ديالو، لان دابا المون تاع ديتيكسيون دي تالون لا الى فو ايفولي بيان سور ابسوليمون. باش نمشيو حتى للبيوغرا ولا نمشيو حتى لسميتو، غير هو هذاك سي زياد كيتحصر هذا الشيء هذا فواحد المنطقه معينه، لان ما يمكنش واحد من العيون غادي ياخذ لعاب من الدار البيضاء، شويه صعيبه ياك. لا سي بوسيبل سي لا لو تالون، سي لا لو تالون اي لي مويان او سي بور لو كوتش، سي لو كوتش لي مويان ابخي بور اون بروند اون شارج ياخذ اون شارج. داكور داكور، هنا دايرين فواحد من الاهداف ديالكم هو احداث تاثير اجتماعي على المجتمع الرياضي، هادو من الاهداف ديالكم. اكزاكتلي سافي دير كوا كونكريتمون. منصه كواري، منصه كواريا ولا لينيشيتيف كواريا هي خايده واحد الابعاد ثلاثه تتهتم بهم. البعد المهم عندنا هو التكنولوجيا اترافيغ لا بلاتفورم، سيتادير اون انتخادوي لا تكنولوجي دون تو سكي ايدنتيفيكاسيون اي ريكروتمون دي تال تري بيان فيا لو ديجيتال. داكور دوزيام بوان، هي هادشي اللي فسرتي لنا دابا على البروفيل اللي كيتحط زيد ديجيتال. لا دوزيام، دوزيام اكس هو ليدوكاسيون مهمه، لان كيما تعرف دابا باش نواكبوا ان تالون بروفيسيونيلمون il faut qu'il خاصو يتشبع تو سكي ايدوكاسيون. ليدوكاسيون ديالنا حنايا فيا لو ديجيتال، الى شتي الكوفيد رقمنا المينيستير ديال ليدوكاسيون لي زوبي دي اسا بدا يديروا دي كور اون لين. حنا حتى حنايا اون بلورنا واحد المنهجيه اللي هي عباره على ثلاثه اربعه المحاور. المحور الاول تيهتم بالديفلوبمون فيزيك، سي تادير فيزيك لو فوتبولر تاع الصغير تيتفرج في دي فيديو اللي تنصايبوهم مع دي زيكسبير سوا دي كوتش انترناسيونال سوا soit des professeurs d'université qui tire une capsule sur tout ce qui est développement physique. D'accord. Il عارف les physionomie ديالو les anatomie ديالو ويعرف بزاف ديال الحوايج. المحور الثاني هو تكنيك لا تكنيسيتي، دونك تجيب ان تكنيسيان لي دي فيديو ديال ان تكنيسيان الى الى تحت لكم الفرصه سي محمد. نعم بيان سير ابسوليمون، غتلقى الفولي دي ديال ليدوكاسيون اللي هو محور على اربعه ديال المحاور. المحور الاول كما قلت لكم الفيزيك تكنيك، الثالث هو التكتيك باش نسمعوا دابا في هذا كنتفرجوا في ماتش تاع التكتيك السيستيم هذا نحافظ الرقعه وداك الشيء. كاين دي زيكسبير تيشرحوا كيفاش نديفلوب هذاك ليسبري تكتيك ديال لو جوور. والمحور المهم عندنا هو الذهني المونطال ديفلوبمون مونطال. داكو ما بين لي سوجي اللي تنتريتيو تاع المونطال وهاد بدني الراي هو كيفاش ان جون طابون يتعامل مع الخساره والربح. الناس فاش يخسروا تيوليو تيخرجوا واحد الطاقه نيجاتيف، كيفاش كاناليزي هذيك الطاقه نيجاتيف باش تبلورها لواحد الطاقه بيجاتي باردون بوزيتيف تخليك تمشي مع. دونك اون كلكو سورت سي لا فورماسيون دان جوور دون تو لي دومين، une formation complète. Exactement, parce que le menhajia il a été conçu par Abd Samad, c'est un expert dans, avec 11 ans d'expérience. Avec le menhajia il est universel. Ouais, comme ça se passe aux États-Unis ou là chez des joueurs professionnels. C'est-à-dire que ce soit la défaite ou la haïda, c'est les mêmes, les émotions elles doivent être toujours positives. Exactement. Le volet tel que les voilà l'impact social. Parce qu'on n'a pas fait ça juste pour le digital. Le digital oui. Parce que c'est primordial fait de l'ordinaire. L'éducation c'est essentiel fait de l'ordinaire. C'est très important. Un niveau t'as un jour fait chez Adrif et le Kikalima ou là il peut partager mais les jeunes gens parce que ouais je suis à le renforcement des capacités. Ouais, les connaissances, une connaissance de le. On le voit le développement. Les bénéfices ou t'es le chemin t'immers à la tariqat baramij t'emchiou. بحال كاين كواريا رورال كامب. كواريا رورال كامب هو تنجمع واحد النخبه من لي كوتش تاع لا ريجيون لي تيكونوا تيبارطاجيو لا ميم فيلوزوفي تاع الصمت لا ميم بروجيكسيون دو جو اي تو. تنمشيو شي كوان ريكولي ديال لا ريجيون تاع لا ريجيون رورال وي لي درنا كنا درنا فوريكا درنا فاسني درنا تري بيان كان عندهم واحد لامباكت مخير على لي جون لانه سي دي زون ريكولي تجي ليهم تجيب ليكيبمون ما عندهمش لي مويان مساكن وما عندهمش لوبورتونيتي باش يبان في
السوسيال فاش تجي تتقرب tu crées la proximité باش تبارطاجي tout ce qui est élément nécessaire pour le développement de l'association. D'accord. On fait tout ça avec des associations sportives. Et tu peux même développer. Et l'association peut même créer, enfin, procurer un travail dans le futur avec les cannes mieux, les à la barre le Bédia. J'ai l'opportunité de chercher peut-être un réalisateur professionnel, un grand joueur. C'est ça le réalisateur. D'accord, Sizi. Donc, quel est le but de dire comme et vos projets futurs, c'est-à-dire bon débat, vous êtes, je crois, limité à la région de le Marrakech, le Haouz. En termes d'opération. En termes d'opération, mais au niveau je parle. Digital, on couvre tout. Oh, le... vous couvrez tout, mais en termes d'opération, vous êtes toujours sur le Haouz, Marrakech, le Haouz. Est-ce que vous ne pensez pas vous développer ailleurs? Inch'Allah ar-Rahman ar-Rahim, هاد لي بروغرام اللي شرت ليهم اللي شرت تاع كواليا رورال كامب كاين دوطخ بروغرام كي ساكس سور لو ديجيتال est-ce qu'on peut les connaître هاد لي بروغرام سي اون كوفرتور ناسيونال نعطيك بار اكزومبل واحد البروغرام اللي سميتو كواليا فور ذا فيوتشر هو خاص بور لي جين طالو كي سون انسكري سور لا بلاتفورم تنختارهم حنايا اون انترن اي اون فا شيزو اي اون في اون كابسول اللي تتغروبي المود دو في ديالو كومون يل في لا ميزون كومون يل سونترين كيفاش العلاقه ديالو مع المدرب هاد سا بتيت استوار كو سا بتيت استوار بور كون في دو لا بروموسيون بور لوي داكور هاديك لا ديتيكسيون تنديروها حنا اون انترن تلقاو بانه فوالا هذاك لو تالون يل ميريت واحد الهايلايت عليه واحد الضوء الضوء تنمشي تنقلو وما بين ما بين هاد البرنامج اللي درنا اون كري ان بو بري واحد 22 ايبيزود هاد 22 ايبيزود ساهمنا بالانتقالات تاع ان بو بري 12 جون موان دو 12 ans كاين اللي مشى حتى لمحمد السادس كاين اللي مشى للجيش اترافيغ نو اترافيغ غراس الكابسول ديال كويريا هذا من جهه كويريا فور ذا فيوتشر برنامج بوحدو 22 ايبيزود ان شاء الله الرحمن الرحيم غيكمل الاستمرار ديالو لانه لا بلاتفورم غادي تزاد عندنا دابا اون ان بو بري واحد 13000 ابوني يعني حنا يلاه درنا واحد 22 طالون من لي 13000 vous ambitionnez arriver à combien de talents ان شاء الله الرحمن الرحيم كم دي الجامعه عندنا واحد 2% تاع لي ليسونسي حنا بغينا نحاولوا ندعم الجامعه والتخافاي بارتيسيباتيف معاهم ان شاء الله اون بورا نوصلوا حتى ل 10% هو واحد لو سي اللي تيخول باش نفخروا حنايا كوم ان بي سبورتيف داكور C'est la fédération. Est-ce que vous avez un partenariat, vous avez des connexions à la fédération? Est-ce que la fédération est prête à vous aider dans ce contexte, cette association? On a des connexions, mais le partenariat, c'est en cours, Inch'Allah. C'est-à-dire des connexions comme ça? Monsieur Kjaïl est en courant. Il nous a salués à travers l'initiative. L'MCC qui m'a appris. Je connais l'MCC. Le Morocco Coach Convention, qui va se dérouler le mois de juillet cette année. Vu la vague de la harara ou les intervenants qui nous bénissent, Inch'Allah, Rahman Rahim, les États-Unis, de classe le Maghreb, les cas de Covid, niveau 4. Du coup, on a reporté le décembre, comme ça coïncide avec. Donc, décembre, vous avez le grand colloque, quoi, le grand congrès, la convention des coachs. Si il y a de la convention, je serais qu'on fait abdopt. Est-ce qu'il faut faire connaître la convention des coachs, il y a un moultaqa qui est à la saïd de l'Afrique, moultaqa à des gens, des experts du monde footballistique, l'IADA. Fait le développement de carrière, fait les axes. Donc, ils vont venir de tous les horizons, quoi. L'Afrique, l'Europe. Exactement. D'accord. Des intervenants de l'Afrique, des intervenants de l'Europe, des intervenants des États-Unis. Les gens vont chercher les pratiques, les bonnes pratiques. Il y a une activité qui est déjà avec la jamia. Déjà, Jamia, il travaille sur cet axe, le renforcement des capacités. Et là, on vient se greffer sur eux pour créer une dynamique plus territoriale. Et là, ça aide le Ouattani ou là, ça aide l'Afrique. Est-ce que Ziyad, vous allez faire ce colloque ou de la convention sous l'égide de la fédération ou là, vous êtes indépendant?
Alors pour le moment, on est en train de travailler avec le Katib Al-Am, Inch'Allah Rahman Rahim, pour que Katib Al-Am dit le Katib Al-Am de la Jamia. باش يحضروا ان شاء الله الرحمن الرحيم pour leur appui physique et soutien moral déjà et par la suite ان شاء الله الرحمن الرحيم parce que c'est on va pas se contenter juste une édition ça sera un événement un rendez-vous annuel ان شاء الله الرحمن الرحيم et ça sera propagé sur toutes les régions et même en Afrique واش كتسناو بالضبط من هاد لا كونفونسيون dans quel but c'est-à-dire vous organisez un truc ce genre la convention c'est créer واحد l'ouverture pour le coach sur les bonnes pratiques qui s'exercent au niveau national et international. Échanger les bonnes pratiques, faire découvrir aux coachs le Maghreb ou l'Afrique, ben il y a des références الجداد qui s'articulent sur يعني داك المدرب القديم ديال المغرب ما غيبقاش ان شاء الله. حنا نحاولوا باش تحاولوا باش يولي ولا يتقدم ولا هو يتقدم. D'accord. C'est bon donc pour la convention. Ça sera donc en décembre. En décembre, Inch'Allah, je donne rendez-vous à travers le reportage, Inch'Allah, Rahman Rahim. Je donne rendez-vous à tous les coachs qui sont affamés de connaissances. Au Braoui, Zidoum, le Moustawa, Dialoum, Rafoum, le Jaouda, Dialoum. Imagine, Maïa, Zim, Mohamed, le coach, quand il progresse. Bien sûr, absolument. Il va progresser. Regarde, c'est une économie circulaire. Absolument, ouais. الهدف ديالنا هو نرفعوا بالسبور ديالنا بالفوتبول الماروكي الفوتبول الماروكي عندنا لي مويان اترافير هاد لاسوسياسيون اترافير لي اكسيون اللي كديروا لي ديفيرون بروغرام عندنا واحد البروغرام الثاني اللي ما شرتليش مهتم بالعنصر النسوي انتما شفتوا دابا لونغومون والديفلوبمون تاع الفوتبول فيمينان ابسوليمون تبارك الله عليهم البنيوتات ديالنا تاع المنتخب ليون وصلوا حتى لا فينال سو كيت ان اكسبلوا سو كيت اكستراوردينير سا في شو او كور اون بلوس دو لا كاليفيكاسيون لا كوب دي موند لا بروميير فوا هذا ما تيخلينا الا نسخروا ونفرحوا بالدريات ديالنا وحنا عندنا واحد البرنامج اللي سميناه هو سي ان كليشي الا سمعنا دابا سمعنا الجمهور غيقول لك Pourquoi ce nom Cousine-tik. Et nous, on va sortir avec le cliché de la femme. La femme pour cousine. Cousine, ça peut être le terrain, sa cuisine. D'accord. Et nous, on a créé à peu près 18 capsules, les centrées sur des jeunes talents, des femmes entraîneuses, des femmes, des arbitres. Des femmes entraîneurs. On va les faire. ينفتحوا على الكوزينه ديالهم لان الكوزينه ديالهم ماشي هي الكوزينه اللي ماشي ضروريه هي الكوزينه الكوزينه ديالهم هي لا هي لو تيران كيعطيو فيه وانت شتي دابا لي ريزولتا في ظرف 3 سنين نو سولمون لي ريزولتا مي لا مانيير اوسي لا مانيير اوسي هنا تنوي بالكافاي الجبار ديال الجامعه ديال الجامعه اكزاكتوم داكور هادشي كامل هاد لي بروجي لي بوت اي تو سا سي بيان كي يدفو دون سي ان تروك بيان Et vous êtes financé comment? C'est ça un problème, parce que monter ou établir une convention avec le Hajm Chaldil Nes, ça demande quand même assez beaucoup d'argent. Vous êtes financé comment? Vous vous financez vous-même, c'est un autofinancement, il y a des sponsors, il y a l'État, il y a qui? Alors, comment vous faites? Pour le financement, c'est nos fonds propres. Nos fonds propres. C'est-à-dire personnels. Personnels. La contribution de Samad Tizef et Ziad Bilouad. Très bien. Jusqu'à maintenant. Et on espère, à travers la notoriété qu'on est en train de créer, Inch'Allah, avoir la mobilisation de partenaires pour nous soutenir. Parce que la Rissala a dit, c'est la Rissala qui est noble. Khajin, le produit, il est innovant. إلا بغيت نلخص هذيك أنايا في جملة نقول لك بأن لينيسياتيف كويريا سي إنوفاسيون ا فور امباكت سوسيال و سوسيتال باسكو كيما شرت لك تنديرو رونفورسمون تاع لي كوتش تيمشي تدير لا ميزون براتيك داكشي مع الدراري ترفعو من المستوى ابسوليمون انت لاحظتي هاد المايون تاع الكوتش مهم عندنا لأن الكوتش هو بحال الأستاذ فاش تمشي تصيفط وليداتك للمدرسه تتامنهم على الاستاذ المعلومات اللي بيقول لهم داك راه باغي نسولك السي زياد ملي جبتي ليا الكوتش دابا كتجيب لعاب ولا داك اللعاب دخل عندكم لا بلاتفورم
كان مزيان وداكشي وهذا. اسكو فون كونترولي با ولا فون فيريفي با كي لو كوتش كي ا بري سو جوور نورمالمون؟ بون سكو جي اونتوندي سكو فوتر فوتر ترافاي ساريت او بروفيل دو جوور كونت ايلي بري بار ان كوتش ياك. هذا هو كيتحل. اسكو هاد لو كوتش هذا ما عندكمش ان بروفيل دان كوتش؟ لان غادي تجيب لعاب يمكن يمشي عند شي كوتش اللي الوغ باش لو كوتش يتاكسبتا في المنصة داكور تعيد لي تخي بيان لي ديبلوم ديالو داكور. هو عنده ان اسباس ديدي او il va mentionner que ça soit un éducateur sportif ولا لي ليسونس اللي معترف بهم عالميا لي ليسونس دي وداكشي. هذاك هو اللي تنديرو فيه الثقه لانه ديجا الجامعه دايره فيه الثقه. سي ان اطار ديال الجامعه اطار تاع الشبيبه والرياضه ولا ديال التعليم تيجي وحنا عندنا انتخابيتي فيكو في الباك اوفيس ديالنا اون سي كي كونتاكتي كي كاين واحد طابلو دو بور. داكور تري بيان دونك يا كيلكو بار يا ان كونترول اكزاكتومون توجور. سي زيد بالواد شكرا على هذا الموضوع شكرا على هذه الميسيون. Merci d'être parmi nous. Merci à vous. Merci. À Izzaïl Mouchahidine, je vous remercie pour le moment. Je vous remercie pour le moment. Bye bye et à bientôt. Merci beaucoup.